سان سائو ٿيندين. سمپت سان سائو ٿيندين. سمپت سان سائو ٿيندين. سمپت سان سائو ٿيندين. سمپت کي ڌار ري. سمپت سان سائو ٿيندين. سمپت کي ڌار ري. ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. هو ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. رام سيا جي سائت سائي سمپت جي ٿي سانوڻ سان. رام سيا جي سائت سائي سمپت جي ٿي سانوڻ سان. رام سيا جي سائت سائي سمپت جي ٿي سانوڻ سان. رام سيا جي سائت سائي سمپت جي ٿي سانوڻ سان. لنڪا جو ڇو راڄ رلي ويو ڪلفت واري راوڻ سان. لنڪا جو ڇو راڄ رلي ويو ڪلفت واري راوڻ سان. لنڪا جو ڇو راڄ رلي ويو ڪلفت روپي راوڻ سان. لنڪا جو ڇو راڄ رلي ويو ڪلفت روپي راوڻ سان. سمپت سان سکيو ٿيندين. سمپت سان سکيو ٿيندين. سمپت ۾ گهار ري. سمپت سان سکيو ٿيندين. سمپت ۾ گهار ري. ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. سائين سڌي ڳالهه آ پريم سان چئو شري رام. شري رام. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. پرم آدرڻيه ستگرو مهراج انهن جي سروپ ۾ ويٺل پوڄني يوگ اسان جا سنت مهاتمائون گڻيجن منڊل ۽ ستگرن جي سروپ ۾ ويٺل ستگرن جي پياري ڀاڳن واري سدا سونهاري ساڌ سنگت پريم سان چئو شري رام. شري رام. جي اسان کي هينئر سد ٻڌي آهي، سمت آهي، گڻن جي سمپتي آهي. جن توهان کي ٻڌايو ڀئي سمپت ڪهڙي ٿيندي آهي، ڌن ڪهڙو ٿيندو آهي، هي ٻاهريون ڌن ناهي، گڻن روپي ڌن آهي. گڻن روپي ڌن ڪٺو ڪر، اوگڻن کان انڪار ڪر. ڇا چيم؟ ماڻهوء کي هڪڙو ڪوئي به گڻ رکي ۽ ائين چئي سڀئي گڻ پاڻهي اچن ته اهو به هڪڙو گڻ آهي. پريم سان چئو شري رام. نمرتا، جيو ڀئي ڪن کڏ هجي هيٺ ته پاڻي هڙئي اتي، هيڏانهن هوڏانهن ڪيڏانهن به نه ويندو. پاڻي سڄو اتي ئي ويندو جتي توهان کڏ کوٽي ڇڏي آهي. ته تيئن پاڻ ۾ نمرتا روپي هيٺاهين اچي وڃي ته جيترا به گڻ دنيا جا گهمندي ڦرندي سڌا اسان وٽ ٻئي پاسي ويندا نه. آڪاشات پتتي تويم يٿا گڇتي ساگرم، آسمان مان پاڻي ڪرندو آهي سڌو وهندو وهندو، سمندو سمندو، ٽمندو ٽمندو، گهمندو گهمندو، ڦرندو ڦرندو ڪٿي ويندو آهي؟ سمنڊ ۾ هليو ويندو آهي ته جيئن جيڪو ماڻهو گنڀير آهي، نمرتا وارو آهي، جيڪو گڻن سان هيٺ ٿيل آهي، جهڪيل آهي، ان کي ته هڙئي گڻ پنهنجو پاڻ ايندا، ان کي ٻئي ڪنهن پاسي وڃڻ جي ضرورت ڪونهي، پاڻهي سڀ اچي ويندا. پر اها نمرتا ڪٿي ايندي آهي؟ جنهن کي سدٻڌي هوندي آهي، ان کي نمرتا هوندي آهي، جنهن کي وري ڪلفت چئو، کوٽي ٻڌي چئو، خراب ٻڌي چئو، ڪمتي چئو، جنهن کي ايندي آهي، اهو وري هيئن کڙو ٿي ويندو آهي. جو پاڻ کي ڪمتي آهي ته اونداهي آهي. روشني لاء ڇا ڪرڻو پئي؟ هتي جي اونداهي تي پوء ڏسنداسين ڪٿي آهي روشني. ۽ جي پاڻ وٽ روشني آهي ته وري هيٺ ويٺا هونداسين، ڳالهه بري. ته جنهن ماڻهوء کي ڪلفت آهي، جنهن ماڻهوء کي اونداهي آهي، جنهن ماڻهوء کي انڌيرو آهي من ۾، کوٽي ٻڌي اٿس، اونداهي آهي، اگيان آهي، اهو وري ٻاهر ائين کڙو ٿي بيهندو. کڙو ٿي ويندو ته جيڪو رهيو سهيو سوجهرو به چٽ ٿي ويندس. پوء وري ڊپ لڳندس ڀئي ٻاهر به اوندهه آهي، هتي به اوندهه آهي، هتي به اوندهه آهي. اوندهه واري ماڻهو جنهن جون اکيون بند آهن، جيڪو اکين کان انڌو آهي، ان کي جتي ڪٿي اوندهه نظر ايندي آهي. پريم سان چئو شري رام. ۽ جنهن گيان روپي اکيون کوليون آهن، گيان جا نيتر جنهن جا کليا آهن، ان کي وري جتي ڪٿي روشني ٿيندي آهي. ته جنهن ماڻهوء کي روشني آهي، سدٻڌي آهي، سمت آهي، اهو ماڻهو سدائين سائو هوندو، هروڀرو هوندو، باغ بهار هوندو، خوش خوش هوندو. رام ڀڳوان آهي، چون ٿا ته ڇا هو ان کي سمت هئي، باقي ته هاڻي ويچاري کي ڪجهه هو ڪونه، نه پوء ٻڌايو ڀئي پيرن ۾ جتي به نه هئس، پائڻي نه هئس، جتيون ته گهڻئي پر ڀئي ان کي پائڻي نه هئي، ڪپڙا ته گهڻئي پر ان کي پائڻا ئي نه ها، آڀوشڻ ته گهڻئي پر ان کي پائڻا نه ها، ڇاڪاڻ ته ان کي اهڙي ڳالهه ملي بابا تون تپسوي ٿي هلجان. ۽ اداسي به نه پر وشيش اداسي ٿي وڃان، خاص طرح سان ويراڳ معنيٰ پڪو ڌارڻ ڪجان، تن سان به ويراڳي هجان ته وري من سان به ائين نه چئجان ته مون کي چمپل کپي. چمپل دنيا ۾ گهڻئي آهن، توهان جي من ۾ جيڪر کپي ته کپي، نه کپي ته نه کپي، ڳالهه ايتري. ائين چمپل ۾ سڀ پدارٿ اچي ويا، دنيا ۾ پدارٿ گهڻئي آهن، توهان کي من ۾ گهرج آهي ڪي ناهي، اڇا آهي ڪي ناهي، چاهنا آهي ڪي ناهي. جي توهان کي ڪنهن پدارٿ جي من ۾ اڇا ڪانهي ته پوء دنيا ۾ ڪوئي دک آهي ئي ڪانه، ڇو توهان کي ڪنهن پدارٿ جي اڇا ئي ڪانهي نه باقي ڇا. رام سيا جي سائٿ سائي سمپت جي ٿي سانوڻ سان. سانوڻ ڇا هوندو آهي؟ برسات جي بوند هوندي آهي، تکو تکو پاڻي ايندو آهي، وهي ويندو آهي، زمين رکندي ئي ناهي. پر جيڪو سم سم وارو پاڻي ايندو آهي نه، ٻه مهينا برسات پئي، پر سم سم، سڄي ڌرتي تر ٿي وئي هلي. ڌرتي پاڻي ڪيئن موڪلندي هوڏانهن؟ نه موڪلي سگهي جو سم سم پاڻي پيو نه، ڌيري ڌيري پاڻي پيو پئي، وسندو پيو وڃي ڌيري ڌيري. اڃا ٿورو وسي وري زمين پي وڃي، وري ٿورو وسي وري پي وڃي، پوء ڪيئن ڪجي؟ ۽ جيڪڏهن تکو پاڻي وهندو آهي، تمام ٻوڙ ٻوڙان ٻوڙ ٻوڙان ته سڄو سمنڊ ملي ويندو آهي، زمين وري واپس سڪي جي سڪي ٿي ويندي آهي. رام سيا جي سائٿ سائي سمپت جي ٿي سانوڻ سان. انهن کي سمپتي معنيٰ سدٻڌي هئي، ايڏي تيز ٻڌي هئي، ايڏي سوڇ ٻڌي اتي ڪجهه ٽڪندو ئي ڪونه، يعني ڪمل جو گل آهي، ان تي پاڻي ٽڪندو ئي ناهي. رام ڀڳوان جو دل جيڪو آهي، هردو جيڪو آهي، اهو بلڪل صاف هو، سمت هئي، سدٻڌي هئي. ته پوء سدائين ساوا بڻجي پيا، آنند وارا بڻجي پيا، ڪنهن ڳالهه جي تڪليف رهي ڪانه. پر لنڪا ۾ وري ڀڳوان جي ديا هئي، سڀ ڪجهه هو. ڪنهن ڳالهه جي ڪمي نه هئي. سڄي لنڪا جيڪا آهي اها سون جي هئي، سون جو ٽڪر هئي. ها لنڪا جي مون کي خبر ڪانهي. جيڪا سنڌ هئي، جيڪو پنجاب هو، جيڪو بلوچستان هو، جيڪو پاڪستان جو ٽڪر آهي، اهو سڄو سائو آهي، ڇا چيم؟ پر بکيي جا بکيا لڳا پيا آهن. ۽ اسان کي جيڪو سڪو سڪو ٽڪر آيو، تنهن کان پوء به آنند ۾ لڳا پيا آهيون. ائين ڇو؟ سدٻڌي کپندي آهي، سمپتي اها ئي آهي، ٻي سمپتي نه کپندي آهي. جي نه ماڻهوء کي سدٻڌي اچي ته دنيا ۾ ماڻهو سدائين سائو رهندو ۽ جي کوٽي ٻڌي اچي ته ڪارو رهندو. رنگ ئي هڪ جو پنهنجو پنهنجو الڳ آهي نه. جيڪا کوٽي ٻڌي آهي ان جو رنگ ڪهڙو ٿيندو آهي؟ ڪارو. ته ماڻهوء کي به ڪارو ڪري ڇڏيندي. وري جيڪو ڌن مال آهي ان کي به ڪارو ڪري ڇڏيندي. جيڪو توهان کي ڌن سمپتي آهي، يش آهي، آنند آهي ان کي به توهان جو جس آهي سهڻو ان کي هڻي ڪارو ڪري ڇڏيندي. ڇاڪاڻ ته ڪٻڌيء جو رنگ ڪارو آهي. هر ڪو پنهنجو رنگ چاڙهيندو نه ڀئي. ۽ جيڪا سدٻڌي آهي ان جو رنگ وري سائو آهي. اها سڀني کي سائو ڪري ڇڏيندي. ڍائو ڪري ڇڏيندي. آنند وارو ڪري ڇڏيندي. موج وارو ڪري ڇڏيندي. ڀرپور ڪري ڇڏيندي. سکي ڪري ڇڏيندي. سمرڌ ڪري ڇڏيندي. ايترو آنند ٿي پوندو آهي. چيائين پوء ائين ڀئي ڪيئن ٿي سگهندو؟ چيائين پوء ڏس هڪڙي ماتا هئي ساوتري نالو هوس ان جو. ان جي جيون ۾ ڪارٺ لکيل هئي. ڪيئن لکيل هئي؟ هڪڙو راجا هو ان جي ڌيء هئي اها ساوتري ته راجا چيو پنهنجي ان کي براهمڻ کي ته هاڻي جهڙي منهنجي ڌيء آهي تهڙي تنهنجي ڌيء آهي. هاڻي هي ناريل کڻ، مصري کڻ، جيڪو سٺو راجڪمار ڏسين. انهيء سان وڃي لگن ڪري اچ، معنيٰ انهيء سان حساب ڪتاب ڪري اچ، منهنجي ڇوڪري ڏئي ڪري ۽ مڱائي اچ، وڃ. ته براهمڻ ويو، هڪڙو ڏٺئين لڇڻن وارو ڇوڪرو آهي، ڇا چيم؟ ايڏو وڏو راجا ڪونهي، راجا ته ننڍو آهي، پر سائين اهو لڇڻن وارو ڇوڪرو آهي، سٺو ڇوڪرو آهي، گڻ گيان وارو آهي، نمرتا وارو آهي. چيائين راجا کي، چيائين بابا راجا، چيائين سائين اهو راجا وڏو آهي. اسان جي ڳا، چيائين بابا مان چوان ٿو نه براهمڻ ديوتا آهيان، مان هيء پڪ ڪري ويس ته ناريل وٺ، هيء مصري وٺ ۽ مان توکي ڇوڪري ڏني، راجڪماري راجا جي ڌيء، سمجهه منهنجي ڌيء آهي، آئون توکي ڏيان ٿو. چيائين مون کي ته قبول آهي، پر تون راجا کان وڃي ڳالهه ڪر. آيو، راجا کي چيائين سائين فلاڻو راجا آهي ننڍو، آهي غريب، پر ڇوڪرو ته واهه جو آهي. لڇڻ انهي ۾ ڀرپور آهن، جيترا کپئي. ڳڻي کٽي پوندي، گڻ انهي ۾ سڀئي اٿئي. باقي هاڻ غريبي آهي، سو ڇا پوء ٺهي پوندو ڀڳوان جو ڪم. چيائين سائين توهان ڪري آيا آهيو، مون کي به قبول آ. ايتري ۾ ڪوئي رشي اچي ويو. نارائڻ! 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 ڪهڙو رشي اچي ويو؟ چيائين اها مائٽي ڪينسل. اڙي مهاراج جي تون براهمڻ جي هيء بيعزتي ٿو ڪرين، ائين ڪيئن ٿي سگهندو آهي؟ براهمڻ ها ڪري آيو آهي. چيائين پر اهو ڇوڪرو سال جي اندر مري ويندو. ڇوڪري بيٺي هئي اڳيان، انهيء جي اڳيان. چيائين بابا پٽ اها شادي نه ڪر، هي چورو ڇڪ سال جي اندر مري ويندئي، انهيء عمر به ڪونه اٿئي، غريب به اٿئي، سڃو به اٿئي ۽ راڄ به جيڪو آهي نه تون اڃا هتي پهتين اتي ٻيو راجا چڙهائي ڪري راڄ وٺي ويندس، ان جا ماء پيء به گم ٿي ويندا، ڪجهه به نه رهندئي، سڃو سڃو ٺڪر ڇوڪرو ملندئي ۽ اهو به سال جي اندر مري ويندئي، مائٽي ڪينسل! ڇوڪريء چيو ڪينسل نه ٿيندي، براهمڻ منهنجو پيء آهي، نارد تون پنهنجي جڳهه تي هوندين، هوڏانهن ٿي بيهه. پاڻ کي نارد سان واسطو ناهي. منهنجي گروء ڇا چيو آهي؟ منهنجي براهمڻ چيو آهي، ڀئي منهنجي هتي شادي ٿيندي، اتي شادي ٿيندي. چيائين، ڇوري پڇتائيندينء، سمجهين نٿي؟ چيائين، سمجهان يا نه سمجهان، منهنجي ڳالهه پڪي. هن براهمڻ جو منهنجو پيء آهي، اهو ناريل ڏئي آيو آهي، اها مون کي شادي قبول آهي، مون کي ٻي قبول ناهي. چيائين، بابا تنهنجي مرضي. هاڻ سائين شادي ٿي وئي. شادي ٿي ۽ سڀ ڳالهه هلي وئي. هنن جو راڄ به هلي ويو هلي. هن جا ماء پيء به ڪيڏانهن ڀڄي ويا. ڇوڪرو غريب ٿي ويو. هن جي ماء پيء جو به راڄ هلي ويو هلي. سڀ اوندهه ٿي وئي هلي. هيء ڇوڪري جيڪا آهي هو جهنگل ۾ پنهنجي گهوٽ سان ڪاٺيون پئي ڪري. ڀڳوان کي ياد پئي ڪري ۽ سڄو سال ست تي رهي، جت تي رهي، برهمچريه ۾ رهي. هلندي آهي. سال اچي پورو ٿيو. وقت اچي ويو. خبر هئس نه ڀائي سال کان پوء مرندو. يمراج اچي ويو. يمراج کي چيائين هيء ڳالهه ڪيئن آهي؟ راماج کڻڻ لڳو ته يمراج جي پٺيان هلڻ لڳي. ست تي هئي نه ته وري ايتري ماڻهوء جي تپسيا ۾ شڪتي به هوندي آهي. هلي هلندي هلي هلندي هلي برهما ان يمراج چيس ڇوڪري تون پٺيان نه اچ پٽ. آتما جي پٺيان هلبو ناهي. چي آتما جي ڳالهه ناهي ته منهنجو پتي آهي نه، ان کي ڇڏ ته آئون واپس هلي ايندم، مان تنهنجي پٺيان ٿوري ٿي اچان، آئون ته پنهنجي پتيء جي آتما جي پٺيان ٿي هلان. چئو. چيائين پٽ نه اچي سگهبو آهي، پر هاڻ تون اچين ٿي، توکي هڪڙو وردان ڏيان ٿو، جيڪي کپئي گهر، پر هن جي ساهه کان سواء. هن پنهنجي پتيء جي ساهه کان سواء جيڪي کپئي سو گهر. چيائين پوء ٺيڪ آ. هن جو به راڄ ته گم ٿي ويو آهي نه، جيڪو منهنجي پيء جو راڄ آهي، اهو به سائو سبز ٿي وڃي. ٻار ٻچا خوش ٿين. مون کي ڪو ڀاء ٻاء ڪونهي ته ڀاء ٻاء يا ڀئي ڪجهه هلي. منهنجو ڀئي منهنجا ماء پيء مڙئي خوش ٿين، انهن کي وري ساڳيو راڄ ملي وڃي. چي ڏنم، ڏنم توکي. وري پٺيان اچي پئي. چيائين، ڀائي، اڃا نه اچ، توکي ٻيو به ٿو وردان ڏيان. چيائين، پوء منهنجي ماء کي به ته سک ڪر، پيء ڪر. انهن کي به راڄ ملي نه، منهنجي ماء پيء کي. اهي وري دکي رهن ڇا؟ ڇوڪريء جو ڪم ڇا هوندو آهي ڀائي؟ پنهنجي ماء پيء کي به خوش ڪري، انهن جو به ڀلو چاهي ۽ جيڪو ساهرو گهر آهي، ان کي، ٻنهي گهرن کي وسائي. ڇا چيم؟ جنهن گهر مان وڃي، اهو به وسندو رهي نه، ان کي سڃو ڪري وڃي. ڇوڪريون ڀاڳ واريون ٿينديون آهن. ڀاڳ واريون ڪيئن ٿينديون آهن؟ ٻنهي گهرن کي وسائينديون آهن. جنهن گهر مان اينديون آهن، اهو به ڀئي ڀڄو ڀاء آ، پيء آ، سدائين خوش رهن، آنند ۾ رهن، موج ۾ رهن، ڪنهن ڳالهه جي ڪمي ومي نه رهي. وري منهنجو ساهرو در جتي مون کي رهڻو آ، اهو به سدائين خوش هجي، موج ۾ هجي، باغ بهار هجي. چي اهو به ڏنو وئين. وري پٺيان وئي اچي. چيائين، توکي چيم نه پٺيان نه اچ. چيائين، هل ٽيون ور به توکي ڏيان ٿو، پر هن جي ساهه کي ڇڏي. چيائين، پوء منهنجي ماء پيء کي به آنند ٿيو، منهنجي ڀئي ساهرن کي به آنند ٿيو ۽ آئون رهجي وڃان، مون کي به ته ڪوئي سنهو سڪو ٻار ٻچو ڏئي وڃ نه. چيائين، اهو توکي ڏنم. وري پٺيان وئي اچي. جڏهن پٺيان آئي ته چيائين ته توکي ٽي ور ڏنم نه، هاڻ وڃي چوٿون ور نه ڏيندومانء. چيائين، مون کي کپي ڪونه، پوء تو سچا ڏنا آهن ڪي ڪوڙا ڏنا اٿئي؟ چيائين، سچي ڪوڙي جو سوال ناهي، مان ڌرمراج آهيان، ڪڏهن ڪوڙ نه ڳالهايو اٿم. مون جهڙي سچائي ڪٿي به نه هوندي، مان سچو ئي آهيان. چيائين، سچو آهين ته مون کي ٻار وري ڪٿان ڏيندين؟ چيائين، اري نه، سڄو سال ته برهمچريه ۾ رهي آهي. چيائين، ڇوڪري، منهنجو هٿ جڙيندي وٺ، پنهنجي پتيء جي آتما به کڻ، تون به خوش رهندينء، ٻار ٻچا به ٿيندئي، وردان به سچا ٿيندئي، لئه ڪر. ته ائين ڇا ٿيو؟ ساوتريء ستيوان جياريو سمپت روپي امبرت سان. ساوتريء ستيوان جياريو سمپت روپي امرت سان. سلوچنا ڇو سوڀ نه پاتي ڪنڌ ڪهايو ڪلفت سان. سلوچنا ڇو سوڀ نه پاتي ڪنڌ ڪهايو ڪلفت سان. پتيورتا ۾ سلوچنا جو نالو سڀني کان مٿي ايندو آهي. جيئن لڇمڻ جي زال ارملا هئي انهيء جو نالو پاڻ گهٽ، پر ميگهناد جي جيڪا گهر واري هئي سلوچنا انهيء جو نالو اڃا به مٿي هلندو آهي. آهي دئيتن جي گهر ۾، پر ديوتائون به نمسڪار ڪندا آهن. سلوچنا جو ايڏو، پر وري به پنهنجي پتيء کي جياري ڇو نه سگهي؟ ڇاڪاڻ ان جو پتي اونڌو ٿي ويو هلي نه ڇا ڪري؟ جيڪو ست تي هلي اهو ئي کٽندو آهي، است وارو نه کٽي سگهندو آهي. سمپت سان سڀاڳي ٿيندو، سنتس سان سهاڳي نر توڙي نار ري، چاهي نر توڙي نار ري، پر ڪلفت سان ڪارو ٿيندو، ڪلفت کي ٽار ري. ڪلفت سان ڪارو ٿيندي، ڪلفت کي ٽار ري. سمپت ٻيو سه جيون ٽيون سهيوگ سهانو ڀوتي آ. سمپت ٻيو سهيوگ ٽيون سهيوگ سهانو ڀوتي آ. سيتل ٿي پهلا جهي ساڌن ڪلفت ڄاڻ آهوتي آ. سيتل ٿي پهلا جهي ساڌن ڪلفت ڄاڻ آهوتي آ. هڪڙي سمتي آ اها ٿڌي آ. سهه جيون پاڻ ۾ پريم ڪيو اهو به ٿڌو ڪم آهي. هڪ ٻئي کي ساٿ ڏيو، هڪ ٻئي سان مدد ڪيو، سهانوڀوتي ڪيو، اهو پاڻ ۾ ميل ميلاپ، اهي ٿڌا گڻ آهن ۽ ڪلفت جيڪا آهي اها وري ٿورو آهوتي معنيٰ باهه وانگر آهي، انهيء ڪري سمپت سان سهڻو ٿيندين. سمپت سان سهڻو ٿيندين. سمپت سينگار ري. سمپت سان سهڻو ٿيندين. سمپت سينگار ري. پر ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار ري. سمپت سان سائو ٿيندين. سمپت سان سائو ٿيندين. سمپت کي ڌار ري. سمپت کي ڌار ري. او ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ڪلفت سان ڪارو ٿيندين. ڪلفت کي ٽار.